بندات مزن ارواہ نامہ۔ مرچیگیں مئے گوادر توار مجلس ءَ من اے آر داد گوں شما دیم پہ دیم ءَ۔ جاوید جان ءِ گوشگ ءَ کہ تو چشیں مجلسے بکن، مئے سنگتاں پہ یا مئے چاروکاں۔ مرچی ما نشتگ ساڑی ایں، جہد کنیں کہ شمئے ہمے چندے جست کہ جاوید ءَ منی دیم ءَ ایر کرتگاں، شمن توکا کسی ءَ را جست کرتگاں کہ اے آر داد ءَ اے جستاں بکنیں۔ ما جہد کناں کہ ہمے جستانی سرا گوں شما گپ بکناں۔ ہمینچو کہ ما سرپد باں یا ما زانان ایں، ما ہوں چشیں مزنیں ملا و عالمے نہ آں۔ ما ہوں یک نودربرے آں، لبزانک ءِ، ادب ءِ نودربر۔ ما یکے مدام وتارا اے ہاترا گوشاں کہ اے گپ ءِ کنگ ءِ گوں ما، من ءَ سما بی کہ استیں ما ہچ نہ زاناں۔ او ہمے ہچ نہ زانگ ءِ سما من ءَ کتابانی دنیا ءَ با من ءَ اے سکین ءَ دنت کہ ما بواناں۔ اولی جست منی دیما کہ ایر کنگ بیتگ کہ اے آر داد ءَ کتاب وانگ ءِ بندات چون کتہ؟ اے چو یات و نہ بیت کہ ما کدی کتاب وانگ بندات کتہ یا چوشیں دروگے بہ بنداں کہ ما پیداک بیتگاں کتاب وانگ ءِ ہاترا، ہم اے گپ دروگے بی۔ البتہ ہمے اسکولاں ما کہ وانگ ءَ بیتگیں، ماڈل اسکول، پیسرا ہائی اسکول ءَ گوادر، ادا لائبریری بیتا۔ و سکیں شریں لائبریری بیتا۔ گوادر ءَ زمانگ ءَ دو لائبریری بیتگاں۔ یکے گوادر کلب ءِ لائبریری بیتا، سکیں قدیمیں لائبریری کہ ما ادا اتکا کتاب ونتا۔ اولی بندات ءِ لائبریری مئے ماڈل اسکول ءِ لائبریری بیتا کہ ہاف ٹائم بیتا، ما کتاب زرتا۔ آ زمانگ ءَ منا دو ذات ءِ کتاب وانگ ءِ سک شوق بیتا۔ یکے شاعری ءِ اور دومی ناول ءِ، یعنی سید ہاشمی آئی ءَ گدار گوشتا۔ نی آ زمانگ ءَ ما چو نزانتا کہ چونیں ناول یا کتاب بوانیں، بس یک شوقے بیتا۔ کتاب کہ ما زرتا مئے لائبریری آ زمانگ ءَ سلبہ کنول ہوں ونتا ما۔ آ زمانگ ءَ من باز مزگ داتگی۔ راہبندے بیتگ کہ ما چھٹی کتا، نیمروچا نان وارتا، پدا تیاب بیتا، پیزر و من بیتگاں۔ کتاب وانگا ما یا تیاباں شتگاں یا قبرستان ءَ ہم ما باز ٹائم ءَ نشتہ کتاب ونتا۔ یا ادا باتیل ءِ دیما اے جہلا ادا ہوں نشتہ۔ پدا دستور یکے بیتگ کہ ہمے وانگ وانگ ءِ گوما چو تب مئے جوڑ بیتا۔ ما چو رومانی عشق و عاشقی ءِ ناول بیتگاں ونتا و ما ہوں وتارا ہما کتابانی تہا انچو سما کتا۔ وانگ ءَ بلکیں مئے سنگتانی تہا چو یک مقابلہ یے بیتگ کہ یک ناولے کئے کسے چچو روچ ءَ وانی۔ اے ناول زیادہ زیادہ 300 تاکدیم ءَ یا 200 تاکدیم ءَ۔ یک شوقے اے ہم بیتا کہ ما وتی کتاب ءَ را کدی کٹیناں۔ پدا اے چکاس ہم بیتگ کہ ما گپ ہم بکنیں۔ گپ کنگ ءِ معنی بیتگ کہ ایوک ءَ کتاب ما وتی شوق ءَ چہ برتہ پیش دارگ ءَ یا ما کتاباں وانگا ایں ہم۔ پمشکہ ادا چہ یکے مئے یاداشت ہوں شر بیتہ کہ کتاب وانگ ءَ چہ پد ما یکے دومی ءَ، اردو ءِ زمانگ بیتہ، پدا شاعری کہ ونتہ فراز، ندیم، فیض، اے مردم گیشتر مشہور بیتگ، نامدار بیتگ۔ پدا الفاظ معنی ما یکے دومی ءَ را جست کتہ۔ اے مئے شوق بیتہ، ما باز برا یکے دومی ءَ را چکاستہ کہ اے لبز ءِ معنی چی ایں، آ لبز ءِ معنی چی ایں۔ ہمدا چہ پدا ما بلوچی ءِ ماہتاک اتکگ اتاں، ما وانگ بندات کتگ ءَ۔ ایشی ءَ چہ پد گڑا مدان مدان ءَ یک وہدے کئے وانگ ءَ چہ تو تہ گیشین ئے کہ ترا چی وانگی۔ پرچا دنیا ہمینچو کتاب ءَ کہ آ انسان ءِ سفر انچو نہ انت کہ درائیناں بوانی۔ پمشکہ یک وہدے کہ تو باز چیز گچین کن ئے۔ لہتے چیز وان ئے، لہتے چیز نہ وان ئے، و چندیں انچیں رائٹر باں، نبشتہ کار باں کہ آ مردم مدامی دوست باں و مردم آیانا وانیت۔ پدا اے وانگ ءِ شوق ءَ را ما محکم مضبوط اے کتگ کہ ما آ زمانگ ءَ اسکول ءِ لائبریری ءَ چہ ابید کتاب جاہ نہ بیتہ۔ یک کتاب جاہے رد ءَ واجہ ملا عبدالغفور صاحب ءِ بیتگ ءَ ادا دارالعلوم ءِ دیما کہ برے برے اودا ماہ نو اتکگ ءَ اور یک دو دگہ رسالہ۔ پدا رند باز کتاب جاہ پچ بیتہ، مئے سنگتاں ادا کتاب جاہ بوت، گپار ہوت ءِ بندن بک اسٹال، ادا مدام چوکہ لبزانک ءِ تاک اتکگاں۔ اے سفر محکم کنگ ءَ ایشی ءَ را ما کتاب لوٹائینتہ۔ ما کستیں اگاں یک کتابے وانگ ءَ بیتگیں، اودا ما دیستگ کہ پلان کتاب ءِ تہا میراجی ءِ بارہ ءَ یا راشد ءِ یا نوکیں تکنیکانی بارہ ءَ یا لبزانکی جنزانی بارہ ءَ گپ بیتا، اودا ریفرنس دئیگ بوتا، گڑا ما ادارہ ءِ نام نوٹ کتا، کتاب ما لوٹائینتا، کتاب وی پی بیتگاں، اتکگاں۔ منی ایمان انت کہ ہما مردم کہ کتاب گے وتی پیسانی سرا، آ کتاب ءِ قدر ءَ زان۔ انچوش کہ باز برا باز مردم کتاب زیراں، کتاب لوٹاں، بہ بخش ما۔ بلے کتاب نہ واناں۔ نی دومی، خیر منی وتی دراجیں سفرے، باز وہد روئے کسہ بکناں۔ بلے کتاب زیرگ ءُ وانگ ءِ ربیت مرچی ہوں ہمے رنگ ءَ برجاہ انت، بلکہ زکا چہ گیش بیتا۔ نی کتابانی مردم ءَ دگہ رنگے ضرورت بی، آ زمانگ ءَ دگہ رنگے ضرورت بیتا۔ مردم کہ نویسگ بندات کن، گڑا آ جہد کن کہ آ مدام نوکیں نوکیں مردماں بوانی، نوکیں کتاباں بوانی، داں آگاہ بہ بی، سرپد بہ بی۔ کہ چی بئیگ ءَ دنیا ءِ تہا۔ دومی یک جست ایش انت کہ کتاب وانگ ءِ ہیل و عادت ءِ محکم کنگ ءَ پہ ماہتاک و تاکبند وانگ المی انت۔ چوناہا وانگ ءِ شوق و بی مردم ہر چیز وانی۔ ما چوناہا جادوگری ءِ سرا ہم کتاب واناں۔ ما برے برے کراچی ءَ کسے رواں، صوفی ازم ءِ سرا من سک دوست باں اے مردم، یعنی ہمے واردات، اشانی بارہ ءَ ہم ما واناں۔ بلکیں اخباراں یک زمانگے یا اخبار جہان بیتا، ما فلم چارتا، فلم اسٹارانی بارہ ءَ، برجانی بارہ ءَ، ستارہانی بارہ ءَ، اسٹرالوجی بارہ ءَ بھی منا کسے سک شوق ہے۔ ای سلسلہ ہم کتابے کسے کہ یک دو انچیں ادارہ ہستاں، شاہ زنجانی ہے، آئی کتاب کہ آئینہ قسمت، ما ایشی ءَ بھی واناں۔ وانگ ءِ واسطہ اے نہیں کہ وانگ مردماں شوق یا سفر تو بندات کہ کنے، اے باز بر ڈن ءِ صحبت ءَ چہ ہم بھی پیسرا ما چو کہ مردم نزیک بیتگیں، گپ و تران کتا، ہوٹلاں کتاب مارا گون بیتا، ما میتگ و بازار ترتگ، مردماں وا گوشتہ کہ باریں کہ استے یک چونیں پیشنے یا شوبازی ہے، بلے ایشی ءَ چہ اے بیتا کہ مارا چہ پد مئے رندے مردماں ہم کتاب دستا کتا۔ پرچہ کہ ما ہوٹل یا کسی ودارا کوانجہ یک ناولے یا چیزے، کتابے، شاعری ہے، بندات کتا، انچو مزہ اتکا کہ تو نہ کاری ءَ شتگے ہم زرتا گوں کہ ساعتکی جاگہ یا ہوٹلے ما چائے وارتا۔ بلکہ مئے گیشتریں سنگت ما ہوٹل ءَ نندگ و وانگ ءِ دستور بیتا گوں۔ یا تیاب دپی ءَ گردگ ءَ بیتگیں یا ڈن ءَ در اتکگیں ما کتاب زرتا گوں۔ مرچی بھی من ہمے کتاب ءِ زیرگ مزاک ءَ یا من چو بہ باں من سما بی کہ ما چیزے گار کتا۔ وانگ ءِ عادت محکم کنگ ءِ ابر کتاب ءِ عشق مردم ءِ دل ءِ توکا پیداک بہ بی تو بزاں تئی عادت کہ استیں محکم بیت۔ ایشی واسطہ اے نہ کہ تو چی وانے، چی نہ وانے، پرچہ وانگ ہر مردم ءِ وتی طبیعت ءَ گوں کار دا۔ باز مردم استاں ڈائجسٹ باز واناں، بلکہ ما انچیں مردم سہی ہیں کہ آ اسٹوڈنٹی زمانگ ءَ آئینا ایدگہ کتاباں چہ گیشتر وتی ہمے پیسہ ءِ چیزے کہ آئینا رستہ ایر کتہ و ماہ سرا سب رنگ ءِ یا رندا کسے ڈر ڈائجسٹ ءِ، اے وڑی چیزاں ما آئینا ونتا۔ ہر کسی وتی شوقے بیت۔ یک مردمے سائنس فکشن وانگ لوٹی، سائنس وانگ لوٹی، یا یک مردمے نفسیات و فلسفہ وانگ لوٹی، اے آئی تبا گوں کار دا کہ آ چی وانگ لوٹی۔ ہر مردمے تب کسے ہما نیمگا بی تو آ نیمگا برو گڑا وانی، گڑا آئی ہیل و عادت محکم با۔ زور ہوں نہ بی۔ اچھا، اے بھی ما چارتا کہ ما گونڈوی ءَ یا چوکی ءَ را گوشتگ کہ تو بھئی اے ناول ءَ را الکیمسٹ ءَ بوان۔ اے ما سرپد آسان ہے آئی واسطہ۔ بلے من چارتا نا، باز مردم دیرا چہ پد وانگ بندات کناں۔ لہتے کسانی ءَ چہ اسکولاں یا وتی استاداں چہ یا اودے چاگرد ءَ چہ۔ ایشی واسطہ پابندی نہیں کہ تو چی وانے، چی نہ وانے۔ ہر کسی وتی تبے بیا، وتی تبے حساب ءَ چیز بوانی، گڑا آئی عادت یا شوق ودیت، آ گیشا چہ گیش وانگ ءِ جہد کن۔ مرچیگیں سیمی جست، یعنی سوشل میڈیا، موبائل کسے ہچ گیگ نہ داں، مردم کتاب بوانی۔ انچو وڑ و پیمے۔ منی خیال ءَ گندے کدی کدی سما ٹی وی ءَ میدان بھی چارا۔ و مردم جست کناں بے روزگاری ءِ وجہ مارا وظیفہ ءَ چے بگوشوں کہ بے روزگاری یا وقت شر بہ بی۔ من چو گپ گپاں چو مرچی سما بہ گئے۔ بلے موبائلانی تہا ہم کتاب وانگ بی۔ دنیا ء ہمکریں شریں شریں سائٹ ہستن کہ اودے کتاب ایراں، پی ڈی ایف کتاب رساں۔ ہاں، مردم وانگ ء تہا ایر بہ کپی، آ وتا ٹائم داں، وانگ ٹائم لوٹی۔ وانگ ء واسطہ ضروری ہیں کہ تو ای بکنے کہ بھئی من صبح 4 گھنٹہ واناں یا بیگاہ واناں یا شپا واناں۔ اے دوئیں کار یکیں وہد ء بیت کت کناں، اگاں تب بہ بی، شوق بہ بی۔ من سرپد باں کہ اے موبائل اے وڑیں دنیا ء نہ کہ مردم ء، ہاں، ہما مردم کہ وانگ ء چہ دیر بیتگاں، گڑا آیانی واسطہ باز جنجال بی۔ پرچا کہ یک عمری ء کسانی ء چہ تو طبیعت جوڑ نہ کن ئے وانگ ء نیمگ ء، پدا رند ء پیری ء نہ بی۔ اگہ کسانی ء چہ ایگ ء گڑا اے پیری ہمینچو گیش بیان بی۔ موبائلانی تہا ہم کسی مردمانی انچیں ہستن کہ کتاب ہستن۔ منی گوما وت ذاتی طور پر پی ڈی ایف کتاب موبائل ء وانگ نہ بی، بلے باز مردم انچیں ہستن کہ آ واناں۔ اے یک شوق ء پیداک کستیں بکن یا مردم ٹائم بدن۔ مثال ء برے کہ برے برے ما وت اگہ فلسفہ ء لوٹتا بواناں، گڑا ما وتی کمرہ ء لکھتگ کہ منا صبح ء 6 ء بگرے تاکہ 9 ء ای کتاباں بندات کناں۔ سوب من اے ہاترا گچین کتہ چونکہ فلسفہ گران ایں و سوب ء وہدا ای وانگ ء کموکیں مردم پوہ بی۔ موبائل ء سوشل میڈیا ء دنیا ء تہا ہم مردم وترا وہد بداں، وتی واسطہ ٹائم بکشی۔ ٹائم ہم وہدے کشے کہ تئی کرا عشق بہ بی وانگ ء۔ وانگ ء عشق نہ بی تو ٹائم کشگ و یا ما کوام نسخہ بوشن تئی درد ء نہ وارتے۔ چارمی جست نیمگ ء کائیں۔ یک بلوچی وانوکی بندات ء چونیں کتاب وانگ بندات بکن تو بلوچی۔ بلوچی ہرچی کہ بلوچی زن وانگی مارا۔ ما وت مئے، منی کرا یک راہبندے بیت بلوچی نبشتہ کنگ ء۔ منی مات ء را طب ء گوما شوق بیت۔ ما کسان تکا مردمے اتکا، ہمے دا چہ من توکا اعتماد اتکا کہ ما نبشتہ کنگ زاناں بلوچی ء۔ مثلا آئرا کسی را گوشتہ کہ بھئی دا سیاہ الینک بلک یا سئے گواتک بلک۔ اے من نبشتہ کہ کتگ، جنین کہ شتگ ہمے درمان گتا ادا مئے کرا فنساری والے ہاشم کوڑو مشہور بیتا۔ اے کہ شتہ ایشرا آرتگاں، گڑا ما چیرکانی مثلا موتا اندیم کتا ٹپتا کہ چو ما بھی کہ اے دکاندار بوشی منی ما وانگ بیگا نہیں کہ چی لکھتا، یعنی مشتا اے منی مسا اے بے۔ ما تو چیر داتا، بلے من چاراں آئی کہ درمان آرتگاں، گڑا من گل بیتاں، من زانتاں من نبشتہ کنگ زاناں۔ اور اے من رسالہ چہ بندات کتاں۔ ہمے تاک ماتاکانی وانگ ء قصہ بوانی مردم، آزمانک بوانی، شاعری بوانی، ایشی ء چہ آئی نبشتہ کنگ شر بی۔ بلکیں آزمانک وانگ ء چہ گیشتر بیت۔ مدان، مدان ء مدان، کجام زبانی ء۔ نی اردو ء گوں باز اگاں گپ جنے تو آئی بہ گرامر کسے ہمے ناولانی وانگ ء چہ وت شر بی۔ گستا کتاب وانے ہم است انت۔ بلے منی ہیال اش انت کہ کتاب وانگ ء چہ مردم وت باز راہبند ء ہیل کن۔ تاک ماتاکاں چہ کجام تاک چونیں کتاب ای شرط المی نہ انت، بلکہ مردم شوق بی آ نبشتہ کستیں بوانی، اگاں نبشتہ کنگ ء یک طاقت بی یا اس، بچہ باز مردم وانوک باں۔ لازم نہیں کستیں انچیں نبشتہ کاروں بازیں نواناں۔ چیزیں مردم ما و بزاناں۔ آ گوشاں ضروری نہیں ما چون شاعری کناں۔ بلے آزمانک نویس، ناول یا نگد نبشتہ کنوکیں مردم لازم واناں، اود ضروری بی۔ و شاعر واسطہ سک ضروری کہ بوانی۔ بلے باز مردم انچیں ہستن کہ آ نبشتہ نہ کناں، واناں۔ نی ضروری نہ مردم نبشتہ کنگ ء ہاترا ہاں، ہما مردم کہ رائٹرے آ و بایدیں بوانیناں، نبشتہ کنگ لوٹی۔ بلے انچو باز مردم است ناول واناں، سک باز انچیں مردم آ کہ آ نبشتہ نہ کناں، ناول واناں، آزمانک واناں، شاعری واناں۔ و ما وت حیران بیتگاں کہ آناں چقدر شعر یات انت۔ چونکہ یک رائٹر ادیبے ءَ را اقدر شعر یات بہ بیت، آناں گیشتر یات انت۔ تو بندات بکن، کوان کتاب ءَ چہ کسے نبشتہ کنگ لوٹے، اودا ہم ہیل کنے۔ ایشی واسطہ اے نہیں کہ کوام چونی تاک۔ نوکیں سال ءَ اگہ کتاب وانگ ءِ منصوبہ بندی پنچمی جستے کنگ لوٹی، گڑا چون کجام کتاب بوانی؟ ادا من پدا ہمے گوناں کہ ہر کسی وتی تبے بی۔ کئے چی وانگ لوٹی؟ ہاں، اے ہستے کہ ما گو تو، ما وت باز برا کتا انگا کناں کہ اے ٹائم ءَ من اے چیز وانگی۔ خاص طور پر فلسفہ یا تنقید یا نفسیات سر اے رنگیں کتاب ما مدام سہب ءَ ونتگاں، بلے من وتی ذہن ءَ اے گپ ایر کتا کہ من انچو انچو ٹائم ءَ اے ٹائم ءَ پاد آیگی ایں اور اے کتاب وانگی ایں۔ آزمانک، گدار، شاعری ایشاں ہما ٹائم ءَ ونت کت مردم کسے کن۔ بلے اگر شوق تو شے پیداک بیت تو منی ابرے خیال ایش کہ ہر نوکیں مردمے آ بایدیں آزمانک بوانی، ناول بوانی۔ ناول وانگ ءَ چہ بلکہ قصہ بوانی۔ کسانیں چکانا ما چونکہ استاد یا ٹیچر ہیں ابھی، ما انا مدام کہ اشی سر مارا کتاب دل لوٹی، بلے ما نوانے، شوق نے، شوق پیدا کنگ ءِ ہاترا مشتو بے قصہ بوانے۔ کوانی داستان استاں نا بوانے۔ کوام زبانے با، بلوچی با، دگہ زبانی کہ استیں با۔ ادا چہ وانگ ءِ شوق مردم ءَ ودی۔ باقی چونیں کتاب بے مردم ءِ جندے گوں سیالی کنی۔ زنی ما چونیں کتاب وانا، اے من طبیعت ءَ گوں کار داریت۔ دیکھ کہ چونیں وانی، آئی طبیعت لا جاود دگہ لاتی جست گونا۔ سر، آ جست تقریباً بیتگ، چارمی جست ءَ بس بکن، گڑا ختم بکن۔ چارمی تو مچ شوقیں جست لگ جانا۔ آ میں سے آ جست ما انہیں یک چاگردے نا، بلوچی، باز مردم سے اسکول وانگ ءَ نا زبان ما اولی سر اردو ہیل کنیں۔ بلوچی و مئے و زبان ءِ جندے، بلے کتاب گیشتر باز برے اے بی کہ چونکہ باز مردم بلوچی وانینگ نبی زانے، ہر کس ونت نہ کن۔ گڑا اے مردم کہ وہدے کہ کتاب بندات کہ استے کئی وزن اردو ءَ چہ کنت یا انگریزی، عیش عربی انگریزی ءَ چہ کنت۔ اے کجام ملک ءَ کسے کہ مردمے نشتہ ہمے زبان کہ را وانینگ بی، مردم ہما زبان ءَ چہ کتاب وانی۔ المی نہیں تو کوام زبان ءَ وانے یا اردو بوانے اور پدا نی بلوچی کسے بوانے، اے واجدری نہیں۔ ما گو کہ ما چو اردو ءَ چہ گیشتر مردم اردو ءَ چہ کسے کتاب وانگ بندات کتگ کہ ما اردو کسے وانگ ءَ بیتگیں، مشتو وانے شرتر بی۔ یا کسے چو انگریزی وانگیں، انگریزی ءِ کتاب وانی کہ آئی انگریزی شرتر بی۔ اے کجام یک زبانی ہے کہ ترا اول سرا کتاب رسی تو آ زبان ءَ زانے تو آئی را وانے۔ اے اژدری نہیں کہ اسرا اردو بوانے ما پدا نی بلوچی نیمگا بیائیں۔ اناں۔ بلوچی ءَ چہ مردم اردو نیمگا رواں، اردو ءَ چہ انگریزی نیمگا رواں، بلکہ اے دگہ باز اچ مردم ہستاں کہ باز زبان زاناں، آ باز زبان واناں۔ وانگ ءِ مطلب پدا منی کرا ایشی ہمائیں کہ تو چی لوٹے، تئی شواز چی نیمگ ءَ؟ تو ہما نیمگ ءَ ہما زبان ءَ گیشتر کتاب کسے باں تو جہد کنے کہ آ زبان ءَ، مثلاً باز انچیں کتاب ہستن، درا انگریزی ءَ وانا ہے، باز کسے روسی ءَ اور کسے فرانسیسی ءَ، جرمن ءَ چہ ٹرانسلیٹ بیتگ مرچی انگریزی ءَ۔ ما اینا وانگے، ما انگریزی بگوشنے، زبان انگریزی، بلے کتاب چنا بندرا انگریزی ءَ نہ، دگہ زبانی ءَ گئے، چونکہ ما اردو ءِ تہا روسی ناول وانیں، فرانسیسی ناول کستے وانیں، یا جرمن یا پارسی کستے وانیں۔ وانگ وت یک عشقے، یک شوقے، کسے کہ بندات کنتے تو باز مردم باز ٹائم ءَ واناں، پدا نہ واناں۔ بلے وانگ ءِ شوق ءِ محکم کنگ ءِ یک نشانی ایش انت کہ تو وت کہ وہدے کتاب گرے، گڑا اے گپ ءِ نشانی انت کہ ترا کتاب وانگ ءِ شوق انت۔ او آ پیسہ انت تو کتاب گرے، آئی ءَ تو گار بوگ ءَ نئیلے۔ کسی برتا تو آئی ءَ را کڈن کنے منی کتاب ءَ کستیں بیار۔ دگہ اے وڑیں ہچ چیز نیستا کہ چون چہ رنگ ءَ بندات بکنت مردم۔ ہاں، یات بوگ ءِ گپ کہ تو تئی نزیکیں سنگتانی گوں کتاب وانے، آئی سرا گپ جنے، کتاب ترا را یات بیت۔ یک کتاب وانگ ءَ یک اسٹوڈنٹ گوشی منا یات بیت تو کتاب وانگ ءِ وہدا کستے قلم یا پنسل کارمرد بکن، اے ہم آئی ءَ را مدد کن۔ یا پدا کہ ڈنا درکے یا وتی ذہن ءَ اے بیاری کتاب نام چیا، کئی ءَ، کوام ادارہ چاپ کتا، اے رنگ ءَ ہم کتاب مردماں یات باں و آیاں بے خیال نہ کن۔ بلے کتاب وانگ اژدری انت۔ کتاب مئے توکا شائستگی کاری۔ کتاب مارا دنیا ءِ ہما مردمانی تجربتاں گوشی، بلکہ منا وت باز برا مردمانی زند نامگ ءِ وانگ، سوانح عمری ءِ وانگ، بایوگرافی، آٹو بایوگرافی وانگ منا مزہ داں۔ کہ مشاں ما اشاں کہ واناں، اشاں کار کتہ چون، یا اشانی وپسگ ءِ وڑ و پیم چی بیتگاں، زندگی گوازینگ ءِ، ادا چہ منا دربرگ ءِ، ہیل کنگ ءِ باز موہ رسیت۔